जिंदगी याद मदीना में गुजारे सारे अल्हम्दुलिल्लाह। जिंदगी याद मदीना। هذا في قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد وما ارسلناك الا رحمه. هذا مكتب حق الرياض وياخذ عينه هنا. هو كلام هذا خط حجازي قديم من ايام الرسول صلى الله عليه وسلم. هذا النبوه هذا. في واحد حجر في المسجد النبوي كتبوا فيه سوره الفاتحه. هذا جبل النور. هذا ايوه شو اسمه شفتوا الدولاب كده؟ ايوه هذا كل دولاب ثاني كله حق يعني. ما شاء الله. لو شفتوا هذا في حق ايوه كتابات وهذا. ايوه اقرا هنا في لوحه صغير ايوه وقف صالح ايوه صالح ايوه الدولاب هذا كله حق يعني. ما شاء الله. انا 200 كتاب هنا حطيته هنا كل يوم أجل ما شاء الله. هذا بقرا سجاد ولا هذا؟ وهي أنا اللي كنا نقول هنا وقت. هذا ما شوف هذا جبل هذا طلعناه من جبل جاده من جبل أحد. جبل أحد. هذا هنا مكتوب عليه لا إله إلا الله. سبحان الله. هذا قفل. طلع ذكره. هذا قفل يفتح كده ويطلع. هذا قفل. ايه الله يسلم عليك يا شيخ. يعطيك العافيه. بارك الله فيك. هذا حق مكة المكرم حرم. سماعات أول سماعات جاء حرم. स्पीकर में मकाम करना पुराने ये वाले स्पीकर लगे حق الحرم पहले هذا حرم مكة. هذا عذر قديم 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 100 سنة ولا 150 سنة. 150 साल तक اسمه لوف دور. 150 साल पुराने لف دور قديم مرة قديم. كله هذا قديم مرة ما شاء الله. أكثر قديم مرة. هذا مين كده؟ هذا مرة قديم مرة. هذا تليفونات قديمة ما شاء الله. هذا قبل 150 سنة. هذا برقية. هذا مبرقات. هذا فيه هنا هذا يسوي كده تا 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 कहाँ पे देखना सुल्तान उस्मानी दौर दे برقيات زمان مرة هذا مبرقات اسمه مبرقات. هذا جبل يمشي كبير جمل هو ثاني جمل يمشي ورا. هذا رئيس هذا في هنا رئيس حق جمل. هذا 170 سنة. 170 साल जी. هذا عمره 170 سنة هذا. هذا ما في كهرباء. هذا يشتغل بطارية. بطارية ايش؟ بطارية ما في موية. بطارية ناشف ما في موية.
وزي حجر كده. خش باتري زي حجر. هذا ذهب. ما شاء الله. هذه كلها احجار كريمه. बारीक पत्थर आसानी कहते هذا كله احجار كريمه، شايفهم؟ अंदर होते ना هذا احجار كريمه زمرد. زبرد ओरिजिनल है زبرد ما شاء الله. كله احجار كريمه. هذا شوف. बहुत कीमती पत्थर. هذا هنا حرم. هذا سويت كتابات الحين ودي كمان. هذا حرم ثاني. هذا كله ودي حرم دحين. سوي دولاب اول. قلت انت تسوي دولاب نص نص. هذا كله يروح حرم. هذا اول. هذا اول هو يحطنا فيه. هذا حط ايوه خلاص. هذا حبر. هذا كله حبر. شايف؟ ايوه هذا كله حبر. هذا كله حبر. دو طيف مالي طريق ان شاء الله قريب. هو سوي، قلت له سوي دولاب بزاز. ايوه هو الدولاب حقه اول فيه مكتوب موجود. ايوه بس قلت له سوي صغير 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 عشان يسوي هذا كله ودي حرام. هذا انت يعرف ولا ما يعرف؟ مين يعرف هذا؟ هذا باب كبير اول. هو تك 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 باب زي كذا. زي جرس. ايه زي كذا. هذا يركب باب. هذا يكوى اول كوايات. هذا اول ايش سوي؟ فحم هنا. ينكب. هذا بدور اول. هذا حجر. هذا حجر. هذا حجر. هذا حجر. هذا حجر. هو يسوي حفر. هذا طين. बड़े से बनाते थे ना मिट्टी का. هذا فلوس زمان. पुराने सिक्के बस. مبرك ابراهيم. पुराने पैसे. هذا فلوس قديم. هذا كله فلوس قديم. شو مكتوب هنا جوا؟ كله فلوس قديم. وقد ذهب ولا فضة؟ لا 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 نحاس نحاس. ما شاء الله. अच्छा अच्छा वो इसी दफा भी आया थी ना जब वो पाए जैसे मैडम ने इब्राहिम का इसमें कब फल हुआ साल पुराना. هذا جديد. هذا جديد. هذا قديم مرة. كله هذا पुराने जैसे कि नहीं هذا ايش هو هذا؟ مين يعرف هذا؟ هذا طاحون. هو هذا اول سوي فلفل شطة. ايوه هو अच्छा वो ग्राइंडर या هذا اول يجي. بعدين جاء هذا ثاني. هذا هو है كده तो सामने माशाल्लाह. शुक्र है शेख. عفوا حبيبي. हेलो هذه 849 849 849 849 जदीद है.
هذا الرحبية في الفرائض 849 جاي चली هذه 985 ايوه الشماريخ والتاريخ ਜਿਹੜੀ ਹਦੀਸ ਤਖਰੀਜ ਕਰਦੇ ਸਨ ਨਾ ਜਲਾਲੁਦੀਨ ਸਿਯੂਤੀ ਰਹਿਮਤੁल्लाह ਇਹ ਉਹਦੀ ਕਾਪੀ ਹੈ ਜਿਹੜੀ ਹਦੀਸ ਆਪ ਤਖਰੀਜ ਕਰਦੇ ਸਨ इतनी هل कलमी नुस्खा भी कलमी नुस्खे ਹੁੰਦੇ ਸਨ ਜਲਾਲੁਦੀਨ ਸਿਯੂਤੀ ਰਹਿਮਤੁल्लाह ਨੇ दिखाई देखो ਕਹਿੰਦੇ ਜਿਹੜਾ ਹਵਾਲਾ ਜਲਾਲੁਦੀਨ ਸਿਯੂਤੀ ਤੱਕ ਆਉਂਦੇ ਉਸ ਤੋਂ ਤੱਕ هذا في الظهر ਚਾਂਦੀ ਹੈ ਜੀ चांदी هذا تلمود يهود هذا بني إسرائيل ايوه ਯਹੂਦੀਆਂ ਦਾ ਹੈ هذا من الأعلام ਓ ਸਰ ਆਓ ਜੀ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਵੇ ਤੇ هذا شيخ سنية البدع هذا مقام سنية البدع ايوه هو ثاني ايوه جنب جڑا جو مسجد سامنے نکلا جڑا دیکھیا تسی اے وہ ہے ايوه पुराना اس نے آگے سے رنویٹ کیتا نا انہوں ये पुराना है भाई صلی اللہ علیہ जी पुराना अपना रेलवे स्टेशन है जी अपना सरकार नदी عشرينات الحجرية वही अपना रेलवे अब حجرة النبوية بالمهجر النبوي صلى الله عليه وسلم إذا سامنے نا جناب سے دیکھو ہے قلعة قبة المحفلة كريك قبة اچھا وہ جو تخریج کرتے سن نا حدیث دی تو بڑے سارے ایسے نہیں کہ سائڈاں نوٹ لکھے ہوندے حاشية حاشیہ اے وہ چیزاں الباري देखो जी الباري ठीक है ابن حجر اسقلانی نہیں بڑا نام ہے بہت بڑا نام ہے ابن حجر اسقلانی تے جنوں شرح دا آندا نا ریفرنس بخاری شریف دی سب تو پہلا نام ایندا نہیں آندا ہے دو لیکن امام بدرالدین لینی رحمۃ اللہ علیہ بندہ زیادہ اتھینٹک لگتا نہیں علماء فرماتے ہیں امام بخاری کا قرض سی جڑا علامہ بدرالدین لینی